هڪ ٻي اهم خبر کان اوهان کي آگاهه ڪيون پيا، ٽنڊو الهيار ۾ معصوم نينگري سان مبينا زيادتي جو انڪشاف ٿيو آهي، وارثن موجب نينگري سان جوابدار طاهر لنڊ زيادتي ڪئي آهي. اوهان کي اپڊيٽ ڏئي رهيا آهيون، مبينا زيادتي جو ڪيس وومين ٿاڻي تي داخل ڪيو ويو آهي، پوليس نينگري جي وارثن کي ليٽر ڏئي ميڊيڪل لاء اماڻي ڇڏيو آهي، پوليس موجب معاملي جي هر رخ کان جاچ ڪيون پيا، جلد جوابدار کي گرفتار ڪنداسين. هڪ ڀيرو ٻيهر اوهان سان اهم خبر شيئر ڪري رهيا آهيون، ٽنڊو الهيار ۾ معصوم نينگريء سان مبينا زيادتي جو انڪشاف ٿيو آهي، وارثن موجب نينگريء سان جوابدار طاهر لنڊ زيادتي ڪئي آهي. بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪري رهيا آهيون، ٽنڊو الهيار ۾ معصوم نينگريء سان مبينا زيادتي جو انڪشاف ٿيو آهي، وارثن موجب نينگري سان جوابدار طاهر لنڊ زيادتي ڪئي آهي، مبينا زيادتي جو ڪيس ويمن ٿاڻي تي داخل ڪيو ويو آهي، پوليس نينگري جي وارثن کي ليٽر ڏئي ميڊيڪل لاء اماڻي ڇڏيو آهي، جڏهن ته پوليس موجب معاملي جي هر رخ کان جاچ ڪيون پيا، جلد جوابدار کي گرفتار ڪنداسين.